السلام علیکم سنگت، جیویں کہ تساں ݙیہدے پئے، میں محمد فرحان تے میرا یوٹیوب چینل ہے فرحان سرائیکی۔ اور اڄ دا ولاگ کرینے نواں سٹارٹ آپاں۔ اڄ دا ویور سارے سنگت کوں نا پہلے میݙی طرف سلام تھی ڳیا تے تہاݙے ساریاں دے کمال محبتاں ہن۔ تے ویور اڄ دا ولاگ کیا ہے او تہاکوں ݙسینے، ݙکھینے۔ تے ویور ہیں ٹائم میں موجود ہاں اپݨی زمین اچ۔ اڄ تہاݙا بھرا دی مطلب محنت رنگ لائی ہے ویور، کیویں کہ او آہدن نا آخر بندہ محنت کریندے نا، ہک ݙینہہ نہ ہک ݙینہہ اوندا پھل وی ضرور حاصل کریندے۔ اچھا، ٹھیک ہے۔ پر میں، تہاکوں پتہ ہوسی، جیڑھے میݙے ریگولر ویور ہن، جیڑھے میݙے ولاگ ݙیہدے ہن، انہاں کوں ساریاں کوں پتہ ہوسی کہ میں ولاگ ہی بݨایا جݙاں میں وصل وغیرہ اڳیندا ودا ہمی ویور سردیاں وچ۔ تے اڄ ویور او میݙی محنت رنگ لائی ہے، او تہاکوں ݙکھینے۔ ݙیکھسو ویور۔ ون، ٹو، تھری، گو۔ رکو ذرا، صبر کرو۔ اے ݙیکھو ویور، سامݨے میݙے سارے وصل پٹیندے پن ویور۔ جتنا مطلب ݙو ہک مرلے جیڑھے وہائے ہن، تاں جی کیا کمال، اللہ تعالیٰ نے رنگ لائے اور بڑا ہی وی آئی پی اچھا وصل نکلے۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ نے رنگ لائے۔ اور چیک کرو، وصل چیک کرو، کتنا پیارا وصل نکلے۔ اور ݙیکھو، کمال ہے، کوئی چھوٹا ہے، کوئی وݙا ہے، اے دا ول ویور چلدا رہسی نا۔ چیک کرو ویور، ماشاءاللہ، اڄ اپݨی محنت رنگ لائی ہے۔ تے ویور ٻئے تہاکوں سبزیاں ݙکھینے، اوہی میں پٹ پٹ تے کھاندے کھڑے، گھر ہی پکائے سے ویور۔ تے کیا آہدن اوکوں، تل دے سبزیاں ہوندن، جیویں گھر دے اپݨے ہتھ دے اڳائے ہوئے صاف پاݨی دے۔ ویور بھتریجے میرے کوں دھاندا ݙیکھو سامݨے۔ گرمیاں اتنے ہن ویور، ٻالاں کوں ݙیکھو۔ تے ویور اڄ تہاکوں پتہ ہوسی یوم مزدور ڈے ہے ویور اڄ۔ تے انہاں کوں چھٹی ہے، مزدور منیندے ودن ڈے۔ ݙیکھو پاݨی دھاندا کھڑے۔ تے باقی ویور میݙے وصل دے پٹائی تھیندی پئی ہے۔ سامݨے وصل پٹیندے پن، اے ݙیکھو ویور۔ اے کجھ اے پٹے پن، کجھ او چھاں دے پٹ دے ڳئے پن، کیونکہ ویور ایندے جیڑھے اے آلے نا پچھوں آلے، اے آلے، اے اتھوں کنوں ایویں کپ ݙیسوں ݙاتری نال ویور۔ اوہی تہاکوں ݙکھینے، ایں کیارے جو سارے وصل پٹی ڳئے۔ اے چھوٹے چھوٹے بچے کھڑن، اے ول جیڑھے تازی سبزی پکیسوں نا شام کوں، سالن وغیرہ، اے ول آیا اتھوں پٹ ڳئے چھوٹے چھوٹے وصل، پٹ دے نا تازے کپ دے دے۔ ہاں۔ سبزی، مطلب سالن سٹ ݙتا ہے۔ اور باقی ویور میرے توریاں چیک کرو کتنے۔ اے کل وی ویور کجھ پٹ ڳئن، کجھ اڄ سویرے ہی پٹ ڳئن۔ ݙیکھو باقی، ݙیکھو چیک کرو ویور، ماشاءاللہ۔ ݙیکھو ویور، ماشاءاللہ توریاں وغیرہ لڳے پن۔ اے سارے ݙیکھو، اے توریاں ویور چیک کرو۔ اساں ہک ݙو دفعہ ویور پٹ دے کھادی کھڑے ہیں۔ تے ویور چھوٹے چھوٹے کدو وی لا ڳیا سے، او وی ݙیکھو ویور سامݨے چھوٹے چھوٹے کدو دے ٻوٹے ݙکھائے۔ کجھ ݙینہاں تے ویور اے وی تیار ہوسن۔ تے بھنڈیاں چیک کرو، اے بالکل اے پٹی ڳئی نی اور کراڑی تھی ڳئی ہے سامݨے۔ اے وی سویرے پٹ ڳئے ہن گھر آلے، تے کیونکہ شام کوں سبزی پکیسوں۔ باقی ویور کیا کمال سبزی پکدی ہے۔ میں آکھیا سئیں کھاوݨ دا مزہ آوے۔ ہک واری بندہ کھاوݨ، اوں دا ویور ہک دفعہ سالن منگدے لیتن، جݙݨ گھر دی سبزی پکدی ہے نا، ݙو دفعہ سالن گھنے۔ چیک کرو ویور توریاں کتنے ماشاءاللہ لڳے پن سارے توریاں۔ ایکوں نہ پکڑ کے نہ لڳسی ول۔ اے ݙیکھو یار، اے بھتریجی میری پٹیندی ودی ہے توریاں، مطلب وصل پٹیندی ودی ہے سارے۔ تے باقی ویور سیاݨے صحیح آہدن کہ محنت دا پھل ضائع کینی ویندا، ضرور ملدے۔ آخر بندہ محنت کریندے تاں آخر پھل ہی ضرور حاصل کریندے۔ مرچاں ݙیکھو ویور، مرچاں ہی ماشاءاللہ تھئے پن۔ تے جیڑھے میݙے نال ویور وصل جنہاں وہائے ہن، جنہاں کن میں بج گھن آیا ہمی، انہاں دے ماشاءاللہ چنڳے وصل تھئن ویور۔ تے گرمی چیک کرو یار، سارے کوں پسینہ پاݨی تھیا ہویا تہاݙا بھرا، کمال محبتاں ہن تہاݙے۔ تے باقی ویور سامݨے ݙاݙے میرے دا بھاݨا ہے، اے بالکل خالی تھیا پئے، جانور وغیرہ سارے چھڑ ڳئن، کیونکہ تہاکوں پتہ ہے ویور کݨکاں وغیرہ کپیندے پن۔ تے او آہدن نا، وت آ ڳئے موسم کݨکاں دا، تے عاشق دھوڑو دھوڑ ہوسن۔ تے انہاں دے اوہے حالات ہن۔ انہاں دے ہݨ چراند وغیرہ ماشاءاللہ چنڳی کھلی پئی ہے، جانور وغیرہ رڄ رڄ تے آندن، کیونکہ کݨکاں وغیرہ کپیندے پن ویور۔ تے جانور وغیرہ مطلب رڄ رڄ تے آندن، ڳئے ودن چھیݨ۔ کھڑو تہاکوں ݙکھیندے سامݨے جتھاں ڳئے ودن چھیݨ، او ݙیکھو سامݨے زوم کرینے۔ اے چیک کرو یار، اے جانور چڳدے کھڑن سامݨے۔ ݙٹھے اور جیویں کہ اور تساں ݙٹھے جانور کیویں چڳدے کھڑن دھپ وچ، ول وی چڳدے، اساں تاں چھاں تے کھڑے ہیں، ول وی ساکوں پسینے ایویں آندے پن جیویں شوروے وٹیندے پئے ہوون۔ جیویں کوئی بندہ پاݨی جیویں ڈھاندا نہیں پیا ہوندا بارش وچ بندہ، تے اونویں وی پسینے آندے کھڑن۔ لیکن کھڑا ہی میں انہاں ککراں دے سائے تلے ہاں، چیک کرو۔ اے سارے ککر ہن، او اوں جگہ تک، او اتھاں تک اگر۔ تے امی میݙی سامݨے کپیندی ٻیٹھی ہے وصلاں دے بھوکاں، جیکوں آہدا پیا تہاکوں ݙسیندا پیا، چیک کرو اگر۔ اے تیار ایویں تھیندا آسی بالکل۔ ول وی اے آلی سائیڈ ہی اپݨے آپ کردی ویسی، جیویں اے سکدے ویسن اونویں دے اونویں اے کردی ویسی سامݨے آلی چیزاں۔ اے چیک کرو، ݙاتری رکھی ہوئی ہے، ݙاتری دے اُتے ݙیکھو کپیندا پئے، اے ݙیکھو او کپیندی ہے۔ اے آلی سائیڈ اگر اے کپیندی ویندی ہے۔ چیک کرو یار، محنت دا پھل ضرور ملدے۔ باقی اور میݙے کمال محبت ہن۔ تے اے میرا چھوٹا جیہا ولاگ تہاکوں پسند آیا ہوسی، میں کہ ویوراں کوں ݙکھاواں چا کہ ہے نا، اڄ میݙی محنت دا پھل میکوں مل ڳئی۔ تے ایویں ہی میں اپݨے ویوراں کوں پیغام ݙیساں کہ محنت کرو لیکن پچھاں نہ ہٹو، کہ اے نہ سوچو کہ نا ہمت نہ ہارو، کیونکہ محنت دا پھل ضرور ملدا ہوندے۔ کیوں اے نہیں ہوندا کہ بندہ آکھے بس میں فوراً ہی اڳا ݙیواں تے ول حاصل ہی کر گھناں، لیکن ایویں نہیں ہوندا، صبر کرݨا پوندے تھوڑا جیہاں۔ تے ہݨ اے درخت ہے نا ویور سامݨے، ہݨ ایکوں تقریباً تھی ڳیوسن تے 6 توں 7 سال تھیوݨ آلے نے ویور۔ ایکوں ہک چھوٹا جیہاں پھل، مطلب چھوٹا جیہاں ہک پودا ہئی، او تھݙ تے آیا سی تے او لایا سی اتھاں گھن۔ تے ہݨ ݙیکھو اے کتنا وݙا تھیا کھڑے۔ ہݨ اے وݙا تھیا کھڑے تاں ساکوں ایندا کیا فائدہ ملدا پئے، کیونکہ اساں ایندی چھاں تلے ٻیٹھے ہیں، سائے تلے ٻیٹھے ہیں تے لائٹ کائنی ساݙے کول۔ اساں ایندے سائے تلے آئے ٻیٹھے ہیں، چھاں تلے۔ تے ٹھڈی ٹھڈی ہوا ہی لڳدی پئی ہے۔ ایندا اے فائدہ ہے۔ ݙوجھا، اے جتنا عرصہ کھڑا رہسی، ساکوں ایندا ٻیا ہی فائدہ ہے۔ او ایں ہے کہ اے جتنا وݙا تھیندا ویسی، اتنا ساکوں مطلب پرافٹ اچ ویسی۔ اے اساں اینکوں جݙاں اینکوں وچیسوں وی ور، اوں ویلے انہیں درخت تے لکڑ شکڑ وچیسوں، تقریباً جے مݨاں دے حساب نال نکلسی، وکسی، تے ول ساکوں فائدہ تھیسی، ور پرافٹ ملسی۔ تے نقصان کائنی ہوندا کہ او آہدن نا سیاݨے۔ نہ وڑ اوئے، نکل ٻاہروں۔ اینوں ݙیکھو دھا دھو تے آیا کھڑا ہݨ دھپ لویندا ہے اودے۔ تے او آہدن نا کہ ہمت نہ ہارو، بس کوشش کرو کہ جتنا تساں کر سڳدے وے نا کوشش کرو، کیونکہ اپݨا کوئی چیز وی بندہ حاصل کرے نا تو کوئی ٹائم ضرور لڳدے، وقت ضرور، چپ کرے، وقت ضرور لڳدے۔ تے ہمت نہ ہارو بس۔ باقی میݙا ایہو تہاکوں پیغام ݙیوݨا ہئی کہ تساں ہمت نہیں ہارنی۔ تے تب تک کیتے کرینے اڄ دے ولاگ کوں اتھائیں اینڈ۔ زندگی رہی تاں ول ملسوں نیکسٹ ولاگ وچ۔ تے اڄ دے ولاگ کیتے اللہ حافظ۔